الحمد لله رب العالمين ان شاء الله انا الهي قبلي غرغري يا وداه وهكدمني وان غرني ما كان قيمه دينو بوق يا قيله كفراي لان قبل دو حيرنا سهويد الاردي ان محصا اسميساي قبل هويد الاردين ودريم كرتا يا محن سمي هذا طلع اوي اوي انت بس لو شيء كذا ما يهوي هاوشي ردد أذويك شاهي مدوبة ها كاسا هو قلب غير سيعا تشاك وكاسا عديقا ماي عدي سوي مكمكرية يا عدي سوي مكمكرية هاي مكرية محيطة ماي عدي سوي مرشي هوي هرت شاهي مدو مدارتي روت مركلا صوتوسو صادو عدي تذبت فولقتو حاق روح بدا كوب شاهي مدو تشاك الناس قصي سوي هاي إنا عدي سوي يوحا لغولو ما أردو هاي وكا واقت قبالي نساك ما أديك بدونتي ما بأرك يبي لفتي و دماري وحم ملين و مغتها شاه كليا دد يا ليبا ها وحبي دونتان ملين ما وحوا لو سينيا وحلو لو كريني نكون سايب ما انا حكي غدي مال يدو هاول بكم قنت كلي ما ايدا ناكفي عن مترت او افكا لا كاني ويرتانس بيننا ناكفي عن ولا بنات سوفي عن سين كاغا فكر لكن هو يعب لك على هويد بسوتا هويد سما هويد يا قله هويد مال قعل اسمع جديا لديت هاوي وي مر هدا قعلنا هاي ما سقادنا ديم ما لي غبدنا هويدا كنتو هويدا يقلا هكا هو يال مد بمشه تالا انغو هوي علماء موسيقى دي كرو غرغنا دي اديغو ام بان اوو تلا غلا انغو اي سريرتان لو سو فير دغاي بان غران واي ما هدين هو ها وحان تاس هوي ولي واحد تاي انيغا وحان ربا اديغا اناد كو جيرتيد نولول فرحاديسن لكن ان لغا مشغوله او تكله iyo xaga loo boodboodo midna marba ma yahay adana madama waal tahay maanta qosoo mutaysatay waa loo gogol dhiga wala soo dhaweeya lama diidanaga iyaduna fee alxamdulillaah waa masweeshinaayo taakulay laba dumar waa weyn ciyaalkood is qabaan taariikh ka shakistan ma waayaan weel baa man habeen kisku noqonana hayo hoy ma ha iska shaqada hooyo shaqada adiga ilaa leeyahay galin shaahan ab hoy hayo hoy abaayo ana horta ku waca code horta problem badan ay ugu furan maay xafadi inta hadana buuq ani haajiga buuq aniga dhaxdhaxay oo hooyo way ka tagtay buuq oo wada maxay tahay markaa hore hooyo dibsanaay ninka aba horta ninka meel loo asaga nin ma neen horta meel loo jeediyo male ha markaa waxaan rabaa xaaladiisa inaan soo dajiyo sax wixii dago laakiin hada qorshaha dhana aan ku waca waxay tahay hooyo ina meesh ka soo wadid hooyo ma ayda igi yelaysana ana is horacada adoo inta joogto adoo ayda halkaan joogto ee iga diiday gurigaasna maala horeeyo dhar dhaqaysa ugu tagay balkoonka taagan qawga dhacaayo abaa taasan naaqtaan walaal ana dharkayga dhaqanaayo hooyo hada hooyo hooyada waxa way ma taqaana inaad qof hadal maanta bas aad wax kas ku suubinays way qarinay qofkii ma dhahayso waa adiga ninkaa wuxuu ku sameeynaa anaa way iga qarinay sigaarkeedana waa ka qarinay adiga ninkaaga dhihin horta ana hooyada waan jecla abaa hadaan jecleen ninkaan ribin ninkaa ka furteed qofa hooyada hator qof fiirimida ku sheega hal meel ka tusa qofa waalidkaaga ribin ilmaha agribin waxa ku si kula si noosha aqalad ah ma yahay horta wax kasto hagaagay ninka aniga kugu dir iyo isku diro kalarar iyo waxaas igu muhiimna laakiin waxa ugu jira waxe tahay walaalay ayda shala ku soo kirsi kugu soo rafaad ninka maad quruxdaas oo arkay yaa kula soo kiisiyala inta aya qeyo harta waxa iska dhaaf ninka horta ani waa jecla inta sana isla soo joogna hadana duux xumaad ina ka dab xumaan ma inuu isbedela laga yaaba kafaas bitaray ma ahane watay hadda maxaa xala mar abaa hadda hooyo ina soo wadiida raba gurigaas ka soo wado gurigaas ka soo guriga ay deesid bilna ana kugu siinaa guriga qolka qol hal qol awl ku banaan halkaas qol ii daji naay lacagta bilkan ana ku kordhinaayo oo lacag fiican kaaga dhigaa soo ku soo wadi leheen markaa dhaw waxa tan tiraa hodan lacag ku qaadato may wallahi inaan sheegay aan bay ku tahay ani edeed waxa qabo way la qabisaa ani waa ogaa reer tabareed ina iska ahay laakiin ina leegu si durdur ma ana haday ku xumaanaysaa waxa la yidhaahdo ma taas kama moodo gabadha fiiri walaa diday walaa ka dhalayo fiiri hal mid ku sheega aniga iga ma ahanay waxaan ka ahay waayeel way maanta waayeel wuxuu raa wax lagu qabto furud lagu qabto ma ahan hooyo gacanta wax loo gelin hadaan ku gelina marka inta hooyo u dhiib la hooyo waa taqara inta ku xiranay wax qof u dhiibeyso adaan kugu dhiiba abaayo iga ma ahan ina maanta lacag kugu siinaayo adiga dhinac eede kaaga tahay marka abaayo macaantoyo ku bariyaa sida u soo wadi lehen taladeeda ila waxe haya hada ani eeto sabab xator ina xadaa dhaw guriga iira iga miyeeyo ma ka yeelay sorta ina aan dhaho ma ahanay sabax
ما يلا اسكرا انا ما مالا انا صومر مرينا انا لو كبعد هاي جريا هالمر كورينا وكسوعي لنا بس انا كنت ما انا مش حد انت اطقنا او حالنا هاي حلقا نكت جريا انا جوجن بانا هو بابا ساسي اوريجي سام هو يكري وكاتي جريا كان حلقا انا جوكتو وجيكاس سوكالا سون تلا اوكرينيس نكي انا مالا وكومقايا ويا سهلين بس marka had waxaan u tageyna ayada leey joogta u tageyna waxaan leenahay qorax adiga waxaan leedahay aniga in horta iga yeeli meesaba hadal way igu soo dhigay ma soo baxday insha Allah haabal islaama weynaayo qoraxda soo soo bax in qorshis aan la bilaa qarlaha ku sii hadi ha soo gal edo ha edo waa fiican saata ma sha Allah hooyo hooyo macaan saata hooyo saata hooyo ku fiican saata alxamdulillah xaalad بجاس لعب يا أخي حتى ها ما شاء الله وحبيك وكم بكسر بدلوه أوكي يا لها صافي كان ساعتين زمك في عن هاي وحنا مقلة يا وامح هاي والله بربلاني يرى إسكجر ما فهمت حافظي حقا يرى شدة كجرتاني حاجة هاي ما مثلا صاب حد قب صت مسوى شيء والله هاي حقا أني أسك دحدينا حقا وحاس قب صن ما أنا ذي حقا ساعتها هاي أنا حقي قضيت هاي ويل كفراقة قاضي ما حقاقة ما هن هوي مرة بعاني كوردي تقولي جيد إنه بوق أنا يا كعيب كوك جبتوه بس كده أبوه أنا أنت جرا حتى ضم بوب حاجة إيمك حس هذا الواحد هذا لكن الواحد هذا يكون كفكرة ما هوي يفكر يانا وحي يفكر بوا نايبة أوكي كوردي إذا ديب كريس ديب كريس ما يش يجين سيلان بوقان لا لكن أنا كوردي أنا ديب جدا صح دويكين وعاني كي gabadhii guriga ha mooj alaabi axbeed doona tabayaan hooyadii ba soo socoto suuq iyo axbeed adeer iyo alaab waxa hadii hadan ku arko bigees laabi axdeesa cad jirta waxa cadeeski waxaan intan balaab xiran baan ka dareemay hooyada hadaa ku arko laab xaarna sheegta cadeeska waxa ku leeda cadeesa cad jirta waxaan bigees asan waxa qasnaysa hooyada maya maya inta lama siin guriga booya sakan qataan markii qaar maya waxa ku sheekeynaysiin iyo waxa joojiyo guriga gurigi wiirkiga cidneyga ma xigta ee gabadhan waxay naxbtay ma la gabar ka fiican ma jirto wiilkeygu gurigiisu dhisan yahay buuq iyo qeyro ma fiicno ninka naagtiisa ma fiicno maya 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 ana u duceeyo labadooda oo fiicno ma yaa hadda xin xinna looma marin mujada gacmi waa cadaadeen saaray waxaan ku sheegay daaqay hoysadan kugu ma ogeyn isan iska daa maya hadda anigu walaalkay anigu ku sheegay maya daba gurunta hooyo kugu ma ogeyn walaalka waa walaalka ka weyn ka xisho gurigiisa iyo afaaris iyo wixiisa ka bax kaaga waa hadda buuq furay kana buuq gelin hooyo macaan hadda soo bax ها ما هو أساس مساس هذا نمرش هذا نادي سوريجي هوي دليسو هوي ورجع هاي سو هوي ورجع هاي سو كان ما كان هوي هو من أنا كلو يكينة الصباح إيه هوي ما أنت عكادي وضاح هذا نه ها قرر أقعد استمرت أنا لوجو بحثت دوا لوجسوس عتيو ما يواصل سعودي آه أنت عليك قاعدنا كله هل كي حك بتك قاعدة تامية ها إن كان كعدك تاي هوي وان سعودي واحد واحد سمعت إلا كوي كان باقي كافي. أذيك فرق هذا الناس. هاي. فرق قاضها صوم مرك أذيك قاضي حافظ دي جين ميسد هوي. ماي ما حافظ الحكي ده يا سامان صباح ولا ما تقول يرا عنيكو إلش الجوع عاو.
بري دارته وكسو علي لكن ما انت انا الى سو جوق مايا مايا هو يقف ان مدام انا عقا ما صير بحث صح حسر قبل دوت هاي لغاها كوسو كلب بحساب البح بح وصعصعه اه مرك هاي دم لهنا غريا اي راعسا قضاء كرسنينا وحاج حافظاً كقضينا لك بعد أنا كسوعي مايا مايا هو يا ما أنت ما هو محاط علي هالمال أنا ساعد يرحت أنا اللي جوك تمر تدمي أي دمع قال هاي هذا لكن هو يسنون عبد الشكر وعقد القاضي أو وحق القاضي وايد هي كلا كدبها هدويدي أو أقيد تا قال هاي دي نمر أديك ما نمر لا يحب لها يا هبل هي قد تعيش هاي ما عندي مركب مايا جعلي ما أنا قد ها وقت يرى اللي جوك وكسوعي لنا يا كنا محتاج مركب أسرع عنا طبعاً أنا مو بيو قلت بينها كنا هال دقيقة إلى تاجنا هال دقيقة إلى شو هال دقيقة بس أدري متى أنا أدري وأنا ولكن معان بأي كاردة لي ما أدو محل ده هاي وا لغة يرحنون مر كلام إيمان الناعي واحد سميني حافظة دي علن حافظة دي علنو ما علم هذا عبد الشكر إنت نو شغنا سون إسمه أبوك دقالنا أدعن أيان عبد الشكر وشيك مساس هذا يسوق حين ما عندي لكن هذا سوى شقادي كم قن أو ورك هاي إن أنك صاب حيس لي عبد الشكر كم قن أنا كاور هاي كودي عفدا إيرا إسا عاور كوي ما لا أدينا أي بالواي تلفون كيدي بالله الله يا الله لسا ها وعلى الله قبدي يويك وحبا أنا وعي إس كده أيدو أديك عن قاتي شو البعض مركب أبو بلي سابي كدي أنت يدنا قد أبوك أيد أبوك إبراهيم أبو بلي يي كذي أنا كو عيانك ما عند أحد إن أنا كود أنت ما كار مكجرو أيد كار كمجرو إن كار كيكو قد سامعها وحيس والله ما توش ها كارا لو على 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 قضية كارك كوجرا وكو هالليسا مركا واي حكى لك راح اللي يوكل إيد معاني لو واي رعب ويلك يوم حبل لو شيء ندو إيد عم أنا ويلك إيد أنا كم يربت هذا يقوم كل سنة واقو كل سنة إيد بس هذا إيد مع هذا إيد مع ما أنت ما هي قري يا واقو جينا يا يا ميسوي كت عليك أخته ها مركا بس أسكت كت عليك صباح ما يا كت جيني عليك القاضي إنك قوي مركا إنك إيد هاي يسوي كم مركا وحير تعال هو يتمع أذيك فرق على الناس هاي فرق قاضي صوم مرك أذيك قاضي حافظ دي جين ميسد هوي ما حافظ ما حكي دوني سامات صباحه ما تقول إيرا أنا جو إليش أجوك عاو برا دارته كسوع لي لكن ما تعني إليش أجوك مايا مايا هو يقف إن مدام أنا عقام ما صير بحس حسر قبل دوت هاي لغاها كوسو كلب بحساب البح بح وصعصعه هاي مرك هاي نمر لهنا قري إيرا عيسى قضاء كرسنينا وحاج حافظا كو قدينا لك بعد انا كسو عندي مايا مايا هو ما انت ما هو محاط علي هالمال انا ساعد يرحت انا اللي جوك تمر تدمي اي دمع قال هاي هذا لكن هو يسنون عبد الشكر وعقد القاضي او وحق القاضي وايد هي كلا كدبها دويدي او اوغيد تا قال هاي دي نمر اديك باي نمر لا وحو دحيا هبل هي قد تعيش هاي ما عندي مركا مايا جعلي ما انا قد ها وقت يرى اللي جوك وكسو علينا يا كو دهي محتاج مركا سراعنا طبعاً أنا مو بيو قلت بينها كنا هال دقيقة إلى تاجنا هال دقيقة إلى شو هال دقيقة بس أدري متى أنا أدري وأنا ولكن معان بأي كارد لي ها وين أي نبيح بلا أنت معان صباح ها ما أنت لغة صباح بس ما شاء الله خلاص يوم معان تمارك تصبح وبيلا صباح حلوة هلو ها عبد شكري هيا في عندها يور ساتها هيا الحمد لله يور يور وفي عندها شكرا انت كنت ها وحاول كم بسكوير توستوسيني وانا لو حاول كويتي هي هو يدي ماذا ده هو ما انا يكون مقنين قرقي يا قرقي ان انت ما انا يكون مقنين قرقي قرقي دقيقة قربي عادي نيو قبر دانو قبر ما قربي عادي ده ولا انا مو يانا وان بحسو قام كون مقنا هي مامدي يوم شوقين بانو يمو هي تانو نقول قد دقيقة كوي رم قتهم مليلي حالة ما صوصي وابا يا بنا حالة ما بصوصي حالة ما صوصي حال ما دقيقة الله تكتي دقيقة الله تكتي أنا مسان سلاية هاي مسان سلاية هاي مس دقيقة الله تكتي وابا المقنا بعد شكر رالي إيوه يا أنت حالة عشان ما يعوني تا عشان ما يعوني أنا قول وقوم وابا يمن بعد شكر يو قول وقوم وابا يمن بع سعدي يوم هذا مرك والله ما قررنا يقول كاسي ملا كجرتو حاكو قد عيادو ما انت سيبا دو يول سنتا حي سعديو كم حال غير نسك او هو يدي هو يدا محا مورتو
هيلي ماذا يسكت ده وحاس الله عبد شكر مسكح ذي ذيك بحده هاي ذا أنا ويجي شفت مركي قدام بس قرمة شفت ويه ورد هاي ذا عاوة واحد مرق ما ماذا أنا بس سوبا جلينبا شلي حلي قد بس أنا الأغون ما حلينا أنا سوبا جلين مساسا مساسا كلها صدق ذي وإلى السنة يا صدق ذي على شيء واي هبي واي هبي أوقات تجمع ماذا واحد بس إلا ماذا حي حنونا عبد شكر واسك صيح ذا حنون سنة واحد سنة وحس ده هاي ولا شاكو قال سعدي حق هو يديكيس سعدي حق هو يديكيس حب شكرا اني موقي هو اذا ملقي امن انا مي امن اسمي حاسكا قاها حاسكي قدات هو يدي دشي ميداي هي هو يدا اداي كل دشتيد لو ادا واخ كوغين اني سي اوغانا يا يا مسؤوليه ده هي غري واه يعني لكن ها يغ تري ما انا سو شقيسو سو حمالو انا وحلي دنبه انت كسو غاري لدا ايدو كسوغيسا انا واخ ولبا او قبانيه ما تري سعدي واد ها عب شغل لكن بالآذن ها سما واحد وصنكرة تدل ولا شيء وقت قا آه وايد هبدي هبي أي ما هاك خلدنا أنا عب شغل مسلين المسؤول دراك ودعس ولا شيء موقتي أنا وح أبا هنا سلانت بيشجيسي عب شغل ما بين لله أنت أول هذا الشيء سلانت حقيقيسي والله هنا ملقين هدر رادنا لكن ملكم هوجي حقيقة رادنسا مش شيء دون تأكله والله يا با ما تقول هذا محاكد بس شكد تقول عشرتي هبي كالي والله المحاكو قدعه ما دعه اويد نعب شكر هويديس والله انا دعب شكر هويدي الما يرى بيبي هو غرتا فدا ما هي انتي دا ودتي ما انتي دا ودتي ده حداك كما قنت هي انا المحاكو ارتي انكم قنت هي او دقيقه لو جوتن كبخا نهبي دقيقه لو جوكت ميا دقيقه لو جوكتي ده واك عب شكر ان قد عيد كبيرتي يا حسن ها دقيقه جوكتي غور ما جوت صادق يري غور الا با امين تهاي الدقيقة تطالو قريك بحا يا دقيقة الدقيقة توكتو ايانو كبحا دقيقة قولو كوساك ماما دونكو مقاطع واكا عب شكر بلا شاكو قيلنا ازا قبر مالو وطوائلا ولا شاكو ظنيس انا قيلة دقائق بس بركة رالي اهو ولا شاكو ولي قريك جوكتا عطا ادو مو تشهد مركي اهو يا حق لك انا قو ما تشهد لا بس بس واحد بلا ما اهم دقائق اسكالي انا هو ما مال فيري دمو إنا قراعتي إنا ما مدي شوكلي قبل عنتو وديارن ما محمد ديار ما بتشوكته نحن نيك المحاكاة قلت نيك اللقى اللي يا نا واحد سؤالي جدني هو يدي اسم الداخل نعم أركنا نقول بأسوق من كاقف وما بينا شيء قيس ومحا ها دخل هاد مير مكو قيس ومحا كاقا لها دقل انتنا دي إنا لنتها برما إيسو لا بني بس هي هار لنتها أنا مقنا ولا لا معانا لكن إنك أجي دي سوق كركرا هي قوري قد يخاها دو كسوا هي هادو هاد مكو قيل لها يو مركو يقول قلنا مساقا دل مسوي قبا أنا أبوكو قبا هي ما أنا إقبا لكن أضاد دي إندها دي دماشيقا واي ساحر ولا أنا دماشيقا حاسم فراح يسوق الأفريز يقلها وقط قطينا صديق قلنا لا مع حاله ولا شيء مبتدئ صديق عمان تاد الوضع هو إذا أنا صوص هذا بارس كوكب مياه ما يدش دماشيك هذا ووقت حلو كان مضيع هي حلو كذا مضيع ما كان لنا رجع يك يسوق هذا فريز ما يروي كسر دافع ما يريك لما حأبرنا أنا عب شكر يا رب ما وقده هاي كذا واحد ما يقلق هاي هذا بعد الصور كذي نينكو حتى أنا كهدو أفك يرسو جلوة عمس ما أنا كإلنا لك أذيك أمس أنا قدرت في أنا سكدي يقول هاي هذه سجاتش ولا ما قدرت أنا سكدي يقول الله يو أنا شقلا على قبسة ما مسكين أسكدي يقول سامر كلها الله وحوم مصمين أنا ق رالي يلا نهم فانت بيها ما داد إنه مرحب بيو كتور هاي هاي حبيبتي كأمس أنا وشقة متعول هوا يا صوص عطنا دقذ حنت أذيب بحال هوا يقولي أوس وقشت وامهمت وانت هاي هيا حبيبتي والله نقدر دي هنعبانينا هيا قلبي هيا قلبي هيا قفي ريع بل معاك سيدي السلام عليكم عليكم السلام عليكم ورحمة الله ورحمة الله ديور خير والله يوم سوم فعني ما شاء الله الحمد لله ما هي مفري سنة يين صعبة فرالي ما هي ما سوى مفري سنة يين ام هذا عي اوه ديغو والله لو ديغو تقوي حمسان السيمان طوه هيا اختر بيادي اسبيتال بيكون مقنطة مو اسبيتال بيادي ها الى جني واسكا حمسان صحي لا ان شاء الله سيبال لو غبت والله هورتو وحقوي شي بارك يدي ولا اللي دبنا شو شيقنو انو كو اسبيتال ساكي قواتي بي ها مركي تمدون بلو يغاني يادي وحكا صبح اه هي نيو وحكا لما تشريني هويا سوى ادي بالي ان شاء الله سوك حيس او قرقا او سوك حيس هويا ماذا هذا هويا ها هويا سوك حي ديقا ان شاء الله سوك حيس بالي او قرقا حقا كسوك حيس ها ديقا ان شاء الله ودي ولا القرو كما ارقي قولوا هوي ما شو كتير حقيقي عادي مركب يا حقيقي عادي أنا كمان كي عادي كحيني زي يا يقول دم بيسه هوي ما بتشوك تبع ما تشوك تما عرق يقولوا كم عرق لا ما أنت اللي وجهه حق واحد اللي يقول يري قرو يعني سوء عادي ما عرق ما عرق أنا قرمة لقاسو كحيني شلي
gurigu baan qaadi waayo islaantii hooyaan rabeen in cusbitaal keenan magaraas aan hawshaasan wari marka gurigaana qaadi waayay xumaan kale ma jirin walaale adigu nin weyn baa tahay imkaan uma arag goorma laga soo kaxay islaanta xalay inaan kula joogin shalaydii hore weey shalaydii hore ha mushalay baa laga soo kaxay shalay baa la soo kaxayay baa la yiri meel aad waxa taa lama yaqaan waxa suu masuuliyad noo isku turturka deeqananiyo wallahi billahi banu turturka intaas ka deeyso wara dhay war nin baa ilaahay ka dhigo hooyo fiicanta haye warkeen هيا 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 هيا